تلك الرسل فضلنا بعضهم على بعض دا رسولان لے گلیشی غروالے ورکڑے منگا بعض ددی تب بعضوانے منهم من کلم اللہ بعضی ددیناری چا اللہ وصرا خبر کڑی بے واسطے ورفع بعضهم درجات اپور تکڑے بعضی ددی یمانی یو ددینا پوشت درجو واتینا عیسی ابن مریم البینات اور کرو منگا عیسی عزوی دا مریم تاخکار حکمنا وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ وَكْلَكْرَوْ مُنْغَ دے پروح پاک سرام وَلَوْ شَاءَ اللَّهُ مَقْتَتَلَ الَّذِينَ مِنْ بَعْدِهِمْ وَكَ اللَّهُ تَلَا غُخْتَيْنِ جنگون ونوکڑا کسانو شرسو دے پیغمبرانو نو من بعد ما جاءتهم البينات پس آئین شراغلو دیتا اخکار حکمنا و دلیلنا ولیکن اختلفوا لیکن ای مختلف شو قرآن کے فمنهم من آمن نباید دینا سک دی شیمان روڑو ومنهم من کفر وباید دینا سک دی شی کفر حکم ولو شاء اللہ مقتتلوا وک اللہ اختین جنگ بنے کڑے دی رسو خلقهم ولیکن اللہ یفعل ما یرید لیکن اللہ تعالیٰ کی سچواری یا ایوہ الذین آمنوا ایمان والو انفقوا مما رزقناکم خرچ کوئے داغنا شمن تاصل درکڑی من قبل ان یاتی یوم مخید دینا شراب شیدہ سروز لا بیعن فیہ ولا خلت ولا شفاعن نبی خرسول پائے کی اور نبی دوستانہ فیدہ مند اور نبی سفارش والکافرون هم الظالمون و کافران خاص دی ظالمان دی اللہ لا الہ الا ہو اللہ شرے نشتے اس حقدار دا بندگے سوا داغنا الحی و ہمیش جوندے دے القیوم انتظام کن کے رٹول عالم دے لا تاخذو سنة ولا نوم ننسی اغلرا پر کاریو نخوب لہو ما فی السماوات وما فی الارض خاص داغ اختیار کیا سیزنا چی اسمانون کیا شریز مکہ کے من ذا الذی یشفع عنده الا باذنہ سوک دے آج سفارش اکڑے شیدہ پا مخکے مگر پا اجازت داغ یعلم ما بین ایدیہم وما خلفہم عالم نے اللہ پائے حالاتو جدی مخد دی و سچد دین رسولیم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء انشیرہ گیرول دی حصہ دا علم دا اللہ نام مگر آقدر چا اللہ تعالیٰ غاڑی وسع کرسیو السماوات والارض رسید لدا دا کرسی ٹول اسمان نوزم کے تا فراخ دا کرسی اسمان نوزم کے تا ولا یعودو حفظهما ونستڑکی اغلرا ساتنا ددیم وهو العلی العظیم واللہ تعالی اوشد اولوی شان والدیم لا اکراہ فی الدین نشتر زور پچاوانے پا عقیدہ کے قد تبین الرشد من الغیم کو یقیناً خخکار شعر ہدایت دسر کشینا فمن یکفر بالطاغوت نچاچ انکارو کو دبندگے غیر اللہ نام ویومن باللہ و یقین ساتھ پالا فقد استمسک بالعروة الوثقى یقیناً راتنگ کرد کڑای مضبوطا لن فصام لها نشتر ماتے پریکی دل داغی واللہ سمیع علیم اللہ رسوری پارس پوئے دے اللہ ولی الذین آمنوا اللہ تعالی دوست مددگار دی ایمان والو یخرجون من الظلمات الى النور وباسدی لرادت یرون رناتا
والذین کفروا اولیاءهم الطاغوت، کسان چی کفر کردے مرگری ددی طاغوتیان دی، یخرجونهم من النور الى الظلمات، وباسی غیر را درانہ تیروتا، اولئک اصحاب النار، دا کسان دی اور والا، هم فیہا خالدون، ایبا پدے اور کے ہمیشویم۔ الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ، آئے نگورے حال لاغ چاہتا چی جگڑے کولا ابراہیم علیہ السلام سراپ بعد رب داغ کے، ان آتاہ اللہ الملک، ددے وجنا چی ورکڑ واغتا اللہ تعالی سبات شائی، اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت، کلچ ویل ابراہیم علیہ السلام رب زمان غزات جوندی کول امڑ کول گئیم، قال انا احیی و امیت، ویل دغی سڑی زم جوندی کول امڑ کول کولشم، قال ابراہیم، ویل ابراہیم علیہ السلام، فإن اللہ یاتی بالشمس من المشرق، یقیناً اللہ تعالی راولی انور دا مشرق دا طرفنا، فاتی بها من المغرب، نتیرا ولا دا مغرب دا طرفنا، فبہت الذی کفر، نچپ پاتشاہ سوک چی کفر اکڑو، واللہ لا یهدی القوم الظالمین، اللہ تعالی حجت نخی دلیل نخی دا سی قوم ظالمانو تا، او کالذی مر علی قریہ، یعنی قتلی دا پشان دا غشا چی ورطیر شو یو کلی باندے، وہی خاویت علی عروش، آو کلے پریوتو پخبل چتنو باندے، قال انا یحیی هذه اللہ بعد موتہا، اوی پس طریقہ بان جون لکی اللہ دا پس مرگ دائینا، فاماتہ اللہ مئت عام، نمڑ کا اللہ دلراؤ مڑے اسات سل کالام، ثم باسا بے دوبارہ جون لک، وعلکم لبس، اللہ تے تپوسو کو سمر وقت ساروے تو، قال لبس یوما او بعد یوم، اگوی زی سارشم یو رس پورا بلکہ بازی ٹکڑا دروازم، قال بل لبست مئت عام، اللہ تو فرمائل بلکہ تخوی ساروے دل تسل کالام، فانظر الى طعامک و شرابک لم یتسنى، نو گورا د خوراک سیستا و دسکا سیسترین ندی بدل شیعام، وانظر الى حمارک و گورا خپل خرطام، وَلِنَجْعَلَكَ آیَةً لِلنَّاسِ، اور دادی دا پارا چی گرزو منگتان نخا دا پار دا خلقو، وَانظُرِ لِلْعِظَامِ كَيْفَ نُنْشِزُهَا، او گورا ڈکو دے خرطا سرنگی خوزو منگائے لرام، ثم نکسوها لحما بیاغندو منگائے تغوخام، فلما تبین اللہ، ارکلا شدد خخکار شوام، قال اعلم ان اللہ علی کل شیء قدیر، دوئے زپوئیگم یقین اللہ پارسیز بانے قدرت درون کے لئے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى، او کلچو ایل ابراہیم علیہ السلام، اے رب زمان ما توخائے سنگ بجوندی کے تموڑ لرام، قَالَ وَلَمْ تُؤْمِنْ، اللہ تتپسکو آیا ولتنمنیم، قال بلا ولكن ليطمئن قلبي، اگوی ہاں زخمنم لیکن غارم دی دا پارا شکلک شیز زمان، قال فخذ اربعة من الطير، اللہ فرمائل انی سایو سلور دا مرغانونا، فصرهن الیک، نو ٹکڑی ٹکڑی کدی زان سریو ساتا، ثم جعل لا كل جبل منهن جزءا، بیا کیگدا پہر نزدیغر ددینا سے ٹکڑا، ثم دعهن یاتینک سایا، بیا آواز ور کدیتا نرازی بتاتا منڈی بوہی منڈے،
وَاعْلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ یقین ساتا چ اللہ تعالی زور ور دے حکمت والے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ مثال مالونو دائے کسانو چ خرچ کری خپل مالونا د اللہ دین دے غلبے د پارا کمثل حبۃ انبتت سبع سنابل پشان د حال دے او دانے دے شرازرغن کی وگی فی کل سنبلۃ مئۃ حبہ پاروگی کی سلدانی واللہ یضاعف لمن یشاء واللہ زیادتی کی چال رشواری واللہ واسع علیم واللہ تعالی فراخ فضل والد عالم دے بادشاہ الذین ينفقون اموالهم فی سبیل اللہ آکسان چ خرچ کی مالونا د اللہ د دین د پارا ثم لا يتبعون ما انفقوا منا ولا اذى بیان کی رسو پائے پسے چ خرچ کری سزبادنا نہ تکلیف ورکول لهم اجرهم عند ربهم دی د پارا ثواب د دی د نفقات دے پنی رب د دی ولا خوف علیہم ولا هم يحزنون ويسرا پدین ودی غم جن کی قول معروف ومغفرہ وینانک و بخنک ول خیر من صدقۃ یتبعها اذى ورد دائے صدقینا چکی اور پسی تکلیف ورگول واللہ غنی حلیم اللہ تعالی بے حاجتا صبرناکم دے یا ایھا الذین آمنوا ایمان والو لا تبطلوا صدقاتکم بالمن والأذى مباطل وائے ثواب دخبل صدقو پزبادن کولو پتنگولو کالذی ينفق مالہ رئاء الناس کش پشان د باطل ولو دای سڑی چ خرچ کی خپل مال د پار د خودن د خلقو ولا یؤمن بالله والیوم الاخر ایقین کی بالله پر رستنے فمثلو کمثل صفوان نو مثال د خرچ د صدقین پشان د حال دے ہموارے گٹھے دے علیہ تراب چپائے بان خورویم فاصابہ وابل النور سیایت شبید باران فترکہ صلدان پریدیائی لرخویام لا يقدرون على شيء مما كسبوا واسبنوا مدا خلق پہ ثواب بانے دائملنا شریک کڑیویم واللہ لا يهدي القوم الكافرین اللہ ہدایت نور کی اور ثواب نور کی قوم کافرانو تام ومثل الذین ينفقون اموالهم ابتغاء مرضات اللہ ومثال دا شاش خرچ کی خپل مالونا دا پار دا لٹولو دا رضا اللہ و تثبیتا من انفسهم و دا پار دا کلکوالی دا نفس نخبلهم کمثل جنت بربعام پشانت باغ دے پسروز مکام اصابها وابل فاتت کلها وکلها ضیفین ورسیائیتا شبید باران ورکی اخبل میوی دوچن دوچن فإن لم يصبها وابل فطل نکون رسیائیتا گن باران نلک باران والا پوریم واللہ بما تعملون بصیر اللہ پعملون چتاسو کوئیلدن کریم ایود احدکم ان تکون له جنت من نخیل وعناب آیا خوخوی او تنساسو شداغ دا پار باغو نین کجرو دانگورو تجری من تحتها الانہار شبیگی لاندائی ولیوم لہو فیہا من کل ثمرات دد پارا پائے کی نور ہر قسم آمدنیم وصابہ الکبر ورسدلی دت زوڑ والیم ولہو ذریت ضعفا اور دد پارا اولادی ہو کمزوری
فاصابها اعصار فيه نار ورسی آیتا و تیز سیلے چپائے کی ورمی فاحترقت نو سزیدہ باو کذالک یبین اللہ لکم الآیات دغسی وضاعت کی اللہ تعالی دخبل آیتون مثالون لعلکم تتفکرون دل پارائش تعصب کی فکر نکار اخلیم یا ایوہ الذین آمنوا ایمان والو انفقوا من طیبات ما کسبتم خرج گوئے ذکرہ حق مالنا تاسو گٹے پا تجارت وغیرہ ومما اخرجنا لکم من الارض او دائی سیزننا چمگرو باسو تاسو لرا دزمکنا ولا تیمم الخبیث منه او قسم کوئے در دید حقینا تنفقونا چی خرچ کوئے ولستم بیاخذیه الا ان تغمضوا فیم اونے تاسو آغستن کی قبل ان کی دائر دی بخبل حق کے مگر علی شتا استر کی پٹی کے دائے پاغستلو کے وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ یقین کو اللہ تعالیٰ بے حاجت دے سائل شویزات دے الشیطان یعدکم الفقر شیطان تاثر وعدی کی ایمان یری تاسود فقیرینا ویامرکم بالفحشاء وکم درکی تاستب بخل کولو واللہ یعدکم مغفرتا منہ وفضلا واللہ تعالیٰ تاثر وعدی کی دبخشش در کولو دخبل طرف ناو دزیاتی مال در کولو واللہ واسع علیم اللہ فراغ فضل والد علم لرن کریم یوت الحکمت من یشاء ورکی پوخ علم دا قرآن چالچ واری ومن یوت الحکمت فقد اوتی خیرا کثیرا اور چالچ ورکرش پوخ علم دا قرآن یقینا دا کتابنا مگر خالص عقل والا وما انفقتم من نفقت او نظرتم من نظر آج خرچ کرے تاسو سے خرچ بے تعینہ یا آج تاسو منخت کری سمانخت معین فإن اللہ یعلمہ یقینا اللہ علم نے پدے ہر سم وما للظالمین من انصار نشتر ظالمان در ایسوک مددگار ان تبدو صدقات فنعم ماہی کتا سو اخکار ورکوے صدقین اخکار ددا اخکار ورکول وَإِن تُخْفُوهَا وَتُؤْتُوهَا الْفُقَرَاءَ اگر تاسوی پٹے ورکوائے فقیران و محتاجو تا فَهُوَ خَيْرٌ لَكُمْ ندی کڑیر خیر دستاسو وَيُكَفِّرُ عَنْكُمْ مِنْ سَيِّئَاتِكُمْ اور لرکیب اللہ استاسونا استاس گناہونا وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ اور اللہ تعالیٰ استاسو پاملون مانے خبر لریم لیس علیک ہداہم نشتستا پزیم باندے رسول دے خلق و حق تام ولیکن اللہ یہدی من یشاء لیکن اللہ حق ترسی چال جواری وما تنفقوا من خیر فلانفسکم ناچ خرچ کو اے تاسو سمال دین اشاعت پارانو داستاسو فیدو لردیم وما تنفقون الا ابتغاء وجه الله اور تاسو خرچ نکوئے مگر دا پارا دلٹولو دا اللہ دا مخ وما تنفقوا من خیر وفیلیکم آج تاسو خرچ کئے حلال مال پورا کی دے پورا بدر کی دے اشتاو صدایا جرم وانتم لا تظلمون بتاسو بائے ظلم نشکے دے للفقراء الذين احصروا في سبيل الله خرچ ورکوائے نفقات ورکوائے محتاج و خلقتا آغاچ بنکڑی شید اللہ دین دپارا لا يستطيعون ضربا في الارض وسن لرید سفر کولو بزمک کے يحسبهم الجاهل اغنیاء من التعفف گمان کی پری بنے نا خبر سڑے مالدار دا وجد زان بشکلو دا حرامنا
تعرفهم بسیماهم خطی پی جنی پخاص نہ خدائی لا يسألون الناس الحافا سوالنا نکی دخل کنا بے حاجتا بے ضرورتا وما تنفقوا من خیر آج خرچ کرے تاسو حلال مال فإن اللہ به علیم یقیناً اللہ تعالیٰ پائبان علم لرن کرے الذین ينفقون اموالهم باللیل والنہار آکسان چی خرچ کی اخبر مالونا دشپی و دروازیم سرا وعلانیتا پٹوخ کاران فلهم اجرهم من ربهم ندیل رسواب ددید خرچ کولو دے پنی رب ددیم ولا خوف علیہم ولا هم يحزنون ونبی حسیرا پدی بانے ونبدی غمجن کی الذين يأكلون الربا آکسان چخری ربا لرام لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس نب پاسیگی د قبرنا پر د قیامت مگر پشان د پاسی دلو د هغه چا چې ګډوډ کړی هغه لر شیطان د وجه د وسوسې یا د وجه د لګېدلو د پیرانو نام ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا داد دے وجنا دی وائی یقیناً آخر سول پشانت ربا دی وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا او حال دے حلال کرے دا اللہ تعالی خرص واللہ حرام کرے دے سود کا غسل فمن جاءه موعظة من ربه فانتهى ناغسوک شرور سیداغت وعاز دا طرف دا رب داغنا نمانش دے دربانا فلہو ما سلف نتد پارا حغدی چمخت تیر شویم وامرہ الاللہ معاملت راتن کی اللہ تسپار لے شویدام ومن عاد آسوک شرو گرزید بیا حلال کرنلو درباتا فولائک اصحاب النار دا کسان دی اور والا ہم فیہا خالدون دی بپور کیا میں شویم یمحق اللہ الربا قرآنی اللہ تعالی محوکی برکت دمال ربا ویرب الصدقات و زیادی کی و برکت شیب الصدقات کے واللہ لا يحب كل کفار نصیم واللہ تعالی من نکیدہ چاسر چڑیر کفر کی ڈیر گنہگاری ان الذین آمنوا وعملوا الصالحات یقینا کسان چی مان راوڑے عمل نکی مطابق د وحی سرام واقاموا الصلاة وآتوا الزکاة و پابندی دمان زکی اور کئی زکاة لهم اجرهم عند ربهم دید پارا ثواب دا عملون دید بنی ضرب ددیم ولا خوف علیہم ولا هم يحزنون ونبی سرابدی ونبی غمجن کی یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ایمان والو یرکو اید اللہ تعالی نام وذروا ما بقی من الربا اپرید ہا مال چی باقی پاتی استاسو دا سودنا ان کنتم مومنین کتاسو ایمان والا فَإِن لَّمْ تَفْعَلُوا كَوْنَكَ تَاسُدَاكَارٌ فَآذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ مخبر شعب بلوی جنگ سراد اللہ و رسول دا طرفنا وَإِن تُبْتُمْ او کتاسو توبوی استدربانا
فلکم رؤوس اموالکم نتاسر حق دے اصل دمال نستاسو لا تظلمون ولا تظلمون نبتاسو ظلم کوئے نبتاسو ظلم کے دیشیم وَإِن كَانَ ذُو عُسْرًا او کبھی دا قرض دار تنگدس فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرًا لازم دی بتاسو محلت ورکل تر وقت آسانتیا بورے وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ او کہ خیراتو کے تاسو آغت معاف کہے ندا غرد تاسو لرائن کنتم تعلمون کتاسو پوئے گئے واتقوا یوما ترجعون فیہ للہ او یرو کے دائر وزنائش پیش کی دے بشے تاسو ٹول پائے کہ اللہ تعالی ثم توفا کل نفس ما کسبت یا وہ پورا اور کڑیشی ہر تنتا ہاش عمل سکڑی وہم لا یظلمون او پدیب ظلم نشی کہے یا ایھا الذین آمنوا اذا تداینتم بدین ایمان والو کلش معاملو کہتا سبقر السلام الى اجل مسمى ترنیٹی مقرر بورے فاکتبوا نولی قیدا ولیکتب بینکم کاتب بالعدل اولیکلیو کی ساسمینس کی اولیکن کے بینصاف سرام ولا یاب کاتب ان یکتب انکار نکی لکن کے دلکلنا کما علمہ اللہ فلیکتب لکچ خودن کڑے دتا اللہ تعالیٰ نلکل لکیم ولیملی اللذی علیہ الحق و املادک یا سڑے شپاغمانے قرض دے ولیتق اللہ ربا و یردک اللہ نشرب دے ولا یبخس منہ شیعہ و کمید نکی داغین حس کمید فَإِن كَانَ الَّذِي عَلَيْهِ الْحَقُّ صَفِيحًا أَوْ ضَعِيفًا نکوی آسڑے شپا من قرضی قمقلی یا کمزوری او لا يستطيع أن يمل هو یا وسن لذی شملا اکڑیشی دے پخبلا فَلْيُمْلِلْ وَلِيُّهُ بِالْعَدْلِ نملادی کی دد اختیار من سڑے پہ انصاف سرام واستشهدوا شهيدين من رجالكم اگواہان نسید و گواہان ساسود ناری نونام فإن لم يكونا رجلين نکنی گواہان بسڑیم فرجل وامراتان یو سڑی دیو دو زنانام ممن ترضون من الشهداء داشنا شخواخوائے تاسو اغیل راد و گواہ ورکن کنام ان تظل احداہما داد و زنانا ددی و جندی کیر شید یغینام فتذکر احداہما الاخرام یاداش بور کی دغیو ابلتام ولا یاب الشہداء اذا ما دعوم و انکار نکی گواہان چکل روبل شید پارد گواہے ولا تسأموا ان تکتبوہم او بدم گنے تاسو لکل در قرض صغیرن او کبیرن کلگیو کڈیری الى اجل سردن ٹھیدانا ذالکم مقصد عند اللہ داڑیر انصاف دے پنیز اللہ واقوم للشہادہ و برابر ان کے دے گواہ دے گواہان لرام وادنا اللہ ترتابو اور دیر نزدیر دیتا چستا صبح شک نرازی بیوول الا ان تکون تجارتا حاضرام لیکن کبھی سوداگیری حاضرام تدیرونہا بینکم اڑوے راڑوے تاسواغی لرا قرآن اخبلکی فلیس علیکم جناح اللہ تکتبوا
ننشت بتاسو گناہ پن لکلو دائے کے واشہدو اذا تبایاتم گواہانونی سے کلش سخر سول گوائے ولا یضار کاتب ولا شہید اور ضرر دنشور کے ریس لکن کی تاؤن گواہتا وَإِن تَفْعَلُوا كَوْكُتَا صُدَاكَارٌ فَإِنَّهُ فُسُوقٌ بِكُمْ يَقِينًا داغٹ گناہ دین خطرے بتا سبورے وَاتَّقُوا اللَّهَ وَيَرَكَوَيْدَ اللَّهَنَا وَيُعَلِّمُكُمُ اللَّهُ تعلیم در کی تاس اللہ تعالی وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ واللہ تعالی پارسیز بانے پوئے لریم وَإِن كُنتُمْ عَلَى سَفَرٍ وَلَمْ تَجِدُوا كَاتِبًا او کہ تاسو پا سفر واندے او نمومے تاسو سگلی کن کے فرحان مقبوضا نجائز تاسو لگانا قبض کری شویم فَإِنَّ مِنَ بَعْضُكُمْ بَعْضًا کہ اعتبارو کی باعث تاسو پا باز واندے فَلْيُعَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ ناداری کی آغا سڑے چاغمان اعتبار کرے شیرے قرض داغو وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّا وَيَرْدِكِ اللَّهَ نَجْرَ بْدَدَدَيْمْ وَلَا تَكْتُمُ شَهَادًا وَمُپْتَوَئِ گواہی ادا کول وَمَنْ يَكْتُمْهَا فَإِنَّهُ عَاصِمٌ قَلْبُهُ اور جاشی پٹکڑا گواہی یقیناً گناہگار دے زرد واللہ بما تعملون علیم واللہ تعالیٰ پاملون چتاسو کو علم لرون کے دے للہ ما فی السماوات وما فی الارض خاص لا اختیار کیا سیزنا شدی اسمانون کے آشریز مکہ کے وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ وَكَخْكَارَ كَوَئے تاسو آج تاسو بزرنو کی او تخفو یا پٹ ساتا ہے يُحَاسِبْكُمْ بِهِ اللَّهُ حساب بکی تاثر پاغی اللہ تعالی فَيَغْفِرُ لِمَنْ يَشَاءُ نبخن بکی چالچ غاڑی وَيَعَذِّبُ مَنْ يَشَاءُ عذاب بورکی چالچ غاڑی واللہ علی کل شیء قدیر واللہ تعالی پارسی بانے قدرت درون کے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمومنون ایمان راوڑے دے رسول پاغیش نازل کرش راغتا طرف طرف داغنا انور مومنان صحابہ كل آمن بالله وملائكته وكتبه ورسله طول ایمان داوڑے پا اللہ و داغ پا ملائکو پا کتابون داغ پا رسولانو طول داغ لا نفرق بین احد من رسله وائدین جدائنکم پا من دیشا کے رسولانو داغنا پا ایمان روڑلو کے وقالوا سمعنا واطعنا ادیوائی من قبول کرے دے ومنگا تابداری کو غفرانکا غاڑوستانا بخنا ربنا اے رب زمون و الیک المسیر و خاصتا تدی گرد دلٹولو لا یکلف اللہ نفسا الا وسعها تکلیف نور کی اللہ اس نفستا مگر پقدر دوستا لہا ما کسبت ہر نفس دا بد داغنے کم اللہ شد کریم وعلیہا مکتسبت پار نفس بانے سزا داغ بدم اللہ شاغ کریم ربنا لا تواخذنا دیوائی اے رب زمونگ منی سے ان نسینا اختانا کیر کمونگا یا خطائیو کمونگا ربنا اے روزم ولا تحمل علینا اسرا ومبارک اے پنبانے غٹ گناہ کما حملتو علی الذین من قبلنا لکتا شدا بار کرو بائے کسانو چیزمون مخی ترشویم
ربنا اے رب الذنب لا تحملنا ما لا طاقت لنا به وما شیپ منگا بانے حوائش زم وسنی دائد پورت کولو وعف عنا معفو کی زمنا واغفر لنا وبخنو کی منگتا وارحمنا ورحمو کی بم انت مولانا تزم مولائے فانصرنا للقوم الكافرین نغلب راکی منتا بقوم کافران باندے. بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا ہو اللہ شرے نشت حقدار دا بندگے سوا داغنا الحی القیوم ہمیشہ جوندے رے انتظام کو ان کے رٹول عالم دے نزل علیک الکتاب بالحق نازل کرے اللہ تعالی کتاب حق کولو دا پارا مصدقا لما بین یدیم تصدیق ان کی دے داغ کتابون جدنا مخیوم وانزل التوراۃ والانجیل ونازل کرے اللہ تعالی تورات انجیل من قبل مخید قرآن ہدى للناس ہدایت دا پار دا خلقو وانزل الفرقان ونازل کرے اللہ جدائی راستن کی پمن دا حق باطل کے ان الذین کفروا بآیات اللہ یقیننا کسان چی کفر کرے پایتون دا اللہ لہم عذاب شدید دید پر عذاب دے سخ واللہ عزیز ذو انتقام واللہ تعالی زور ورد بدلا غستن کی دے ان اللہ لا يخفى علیہ شیء فی الارض ولا فی السماء یقیناً اللہ تعالی نہ پٹی گی پاغمانی شیز مکہ کی نہ پاسمان کی هو الذی یصورکم فی الارحام کیف یشاء خاص اللہ ذات دے شکل نہ جوڑی استاسو پر رحمن دوین دستاسو کی سرنچ واڑی لا الہ الا ہو نشت واقتار مددگار سوا داغنا العزیز الحکیم زورور دے حکمت والدے هو الذی انزل علیک الکتاب خاص اللہ ذات نازل کرے تابانی کتاب منہ آیات محکمات باید دی کتابنا آیت ندی اخکار مانو والا ہن ام الکتاب شاسل دی کتاب ندیم وَأُخَرُ نور آیت ندی متشابہات پٹو مانو والا فَأَمَّا الَّذِينَ فِي قُلُوبِهِمْ زَيْغٌ نا کسان چدائے پزنوں کی کگلیش دے فَيَتَّبِعُونَ مَا تَشَابَهَ مِنْهُ نتابداری کی دائے چکم پٹو مانو والی دی قرآن دی کتابنا ابتغاء الفتنہ دپارا دلٹولو دفتنے بخلقو کی وابتغاء تاویل او دپارا دلٹولو دحقیقت دائے وما یعلم تعویلہ الا اللہ ان پوئی گی باقیقت دائے بانے مگر یو اللہ والراسخون فی العلم یقولون آمنا بهم او کلک کسان پہ علم دین کیا یہ ہوئی زمگ ایمان دے پدیم کل من عند ربنا دا ٹول دی زمگ رب دا طرفنا وما یذکر الا اولو الالباب او نصیحت نہ قبلی مگر خالص عقل والا ربنا لا تزغ قلوبنا یا رب مکہ گئے زمگلنا بعد از ہدیتنا پس دائن شدام تا ہدایت کرے دے وہب لنا من لدنک رحمہ ارو بخی منتا خاص پل طرف ناک لکوالے بدین انکا انت الوہاب یقیناً تو بخشش ورکون کے ربنا انکا جامع الناس اليوم اے ربا یقیناً تبراغنڈے ٹول خلق دا سر وستا لا ریب فی چی شک نشتوائے کے ان اللہ لا یخلف المیعاد
یقیناً اللہ تعالی خلاف نکی دخبل وزنا. ان الذین کفروا یقیناً کافران خلق لن تغنی عنہم اموالہم ولا اولادہم اشارے نشی دفقولے ددینا مالون ددینا اولاد ددیم من اللہ دا اللہ دا عذاب نشین شیم اولائک ہم وقود النار اور دا کسانم دیدی خشاک دور کداب آل فرعون والذین من قبلهم حال ددی کسانو پشاند حال د فرعونیانو دائے کسانو چمخ کی دائینو کذبوا بآیاتنا تروجن لغی زمغایتنا فاخذهم اللہ بذنوبهم نونی واللہ لرام فعذاب سراب صبد گناہ ندائیم واللہ شدید العقاب اللہ تعالی سخت داور کن کرے. قل للذین کفروا ستغلبون ویا کافران موجودہ و تعذر دیتا سبم کمزوری کڑیش ہے پا دنیا کی وتحشرون الى جہنم و بیابغن کڑیش ہے جہنم تا وبئس المہاد و بد زیتیار کڑیش ہے جہنم. قد کان لکم آیت فی فیتین التقطا یقیناً اشترے تاؤس دپاران نخد عبرت پائے دو ڈلو کی چیو بسر مخامخ شل ببدر کی فیتن تقاتل فی سبیل اللہ یو ڈلو آد ایمان والو قتال کو دا اللہ دین دوشت والی دپاران وخرا کافرت نوبل ڈلو کافر یرونہم مثلیہم رائے العین لیدل دی حقیل را دشن خبل پلیدل دستر کو سرام واللہ یعید بنصرہ من یشاء واللہ تعالیٰ کلکی پخپل مدد سرا شال چوغاڑی. ان فی ذالک العبرۃ لأولی الابصار یقیناً پدے کشتا خامخال عبرت خاوندانو دپوئی لرام. زین للناس حب الشہوات من النساء خیست شدے دپار خلقو مینا داسی شدیز ریواری شازنان دی والبنین و زامن دی والقناطیر المقنطرہ و خزانی دی جمکڑشی من الذهب والفضہ دسرو زرو دسبن زرنا والخیل المصومت و سنا سعرب والانعام و سعروی والحرس و فصلنا ذالک متاع الحیات الدنیا دا طول سلگا نفع دا جون دنیاوی دا واللہ عنده حسن المآب واللہ شر خاص اغسرا خیست زید ورگر زیدلو دے. قل اعنبئکم بخیر من ذالکم تو آیا خبر درکم زتا سبڑیر غور سراد دا ترشینا للذین اتقوا عند ربهم جنات دپار دائے کسانو شتقوائی بگیم پنی ضرب ددی جنتو ندی تجری من تحت الانہار بیگی بالاند دائے والیم خالدین فیہا ہمیشہ بیدی پائے کی وازواج مطہرت و بیبیان دی پاک ساتلی شیم ورضوان من اللہ و رضامن تیابید اللہ دا طرفنا واللہ بصیر بالعباد واللہ تعالی دن کے ریخ بل بندگان لرام. الذین یقولون ربنا اننا آمنا اغا بندگان چاہی وئی یا ربا منگا ایمان راوڑے فاغفر لنا ظلومنا نبخنوکم تدگناہ نزم وقنا عذاب النار وبشتم دا عذاب دورنا. الصابرین و صادقین دغن نیکان بندگان صبر کا ان کی اور اشتیاء ان کی والقانتین و پورا طاعت کا ان کی والمنفقین و خرچ کا ان کی والمستغفرین بالاسحار و بخن غفتن کی اللہ نا پوخد پیشمنی کے. شہد اللہ انہ لا الہ الا ہو گواہی کرے دا اللہ تعالی چی یقیناً
نشت اختار د بندگے مگر آغدے والملائکتو گواہی کڑی دا ملائکم اولو العلم و خاندانو دا علم دا توحید قائما بالقسط چی پورک لک دی پہ انصاف لا الہ الا ہو نشت واقدار مددگار مگر آغدے العزیز الحکیم زورور دے حکمت والدے ان الدین عند اللہ الاسلام یقیناً دین چی قبول دے پریز اللہ صرف اسلام نے ومختلف الذین اوتوا الکتاب و اختلاف نہ کڑے ددی دینائے کسانوں چی کتاب ور کڑے شوئے الا من بعد ما جاءهم العلم مگر پس دائنا شراغ لے دیتا علم بغیم بینہم دوجد زد نات نہ قرآن ددی کے وَمَن يَكْفُرُ بِآيَاتِ اللَّهِ اور چاچی کفر کو دلّہ پایتنو فَإِنَّ اللَّهَ سَرِيعُ الْحِسَابُ یقیناً اللہ زر حساب کو ان کے لئے فَإِنْ حَاجُّوكَ کدی بیام جگڑ گئی تاثرہ پا توحید کے فَقُلْ أَسْلَمْتُ وَجِيَا لِلَّهِ وَمَنِ اتَّبَعَنِ طور تو اے ماخو تابع کڑے اخپل مخاص اللہ دران آغشا چی زماتا بدار دیم وقل للذین اوتوا الکتاب والامین اسلمتم او اے کسان تاشی کتاب ورکڑی شرے نور امیانو تام آیتا سو توحید منائے فین اسلمون کدی توحید منی فقد احتداؤ یقیناً ہدایت مندو وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ او قدیم خوارون یقیناً تابانے صرف رسولی واللہ بصیر بالعباد واللہ تعالی دن کے بندگان لرام ان الذین یکفرون بآیات اللہ یقیناً کسان چی کفر کی دا اللہ پایتنو ویقتلون النبین بغیر حق او وجنی پیغمبران لرا بغیر دا جرم شرعینا ويقتلون الذين يأمرون بالقسط من الناس اوجنیا کسان تشائی حکم کی فانصاف سرا نور خلقنا فبشرهم بعذاب علیم نذیر ورکدیل بعذاب درناک اولئک الذین حبطت اعمالهم دا کسان دی برباد شید دی عملنا فی الدنیا والآخرہ پا دنیا آخرت کے وما لهم من ناصرین بیدید پارائی سوک مددگاران علم تر الى الذین اوتوا نصیبا من الكتاب آئے نگولت آکسان تاشی ورکڑیش تابرخد کتابنا یدعون الى کتاب اللہ راب للکی دا اللہ کتاب تا لیحکم بینہم دید پارائی فیصلو کی دی ترمین ثم يتولى فريق منهم بیا مخڑی اور ڈلد دینا وهم موردون و دیری مخڑون کی ذالک بأنهم قالوا لن تمسنا النار الا ایاما معدودات دا مخڑ والدی پدی وجدی دیوئی حشرے و بندرسی منتور دا جہنم مگر یسور دیش میرے لشویم وغرهم فی دینہم و دوکور کرے دل را پبارد دین دلی کے ما کانو یفترونا خبر ایچ درو جوڑی دلی غٹ ملیان فکیف اذا جمعناہم لیوم لا ریب فیم نسرنگ بیدری حال کلچ منگی راجم کودا سر وستا شک بنی پائے کے شک نشت پائے کے وفیت کل نفس ما کسبت اپورا بور کریشیا نفسا عمل چاہی کڑی وهم لا یظلمون پدی باعث ظلم نشی کے دے قل اللہم مالک الملک اوائے تو اے اللہ مالک تو دبادشاہ تو تل ملک من تشاء اور کئی بادشاہی چچالو واڑے وتنزع الملک ممن تشاء اخلط بادشاہی بزورا دشان چواڑے وتعز من تشاء عزت ورکے شال چواڑے وتذل من تشاء ذلت ورکے شال چواڑے بیدک الخیر استعفل اسکٹول خیر
انک علی کل شیء قدیر، یقیناً تو پارسی بانے قدرت درن کے. تولج اللیل فی النہار، ننباسط شپا پروس کی. وتولج النہار فی اللیل، ننباسط روز پشپا کی. وتخرج الحی من المیت، اور باسط جوندی لراد مرنا. وتخرج المیت من الحی، اور باسط مر لراد جوندینا. وترزق من تشاء بغیر حساب، روزی اور کہت چالچ غاڑے بے حسابا. لا يتخذ المؤمنون الكافرين اولیاء، ندنی سی مومنان کافران لرا دوستان. من دون المؤمنین چورتیری دوستانی دا مومناننا. ومن يفعل ذلك، شاشو کداکار. فلیس من اللہ فی شیء، نرد دا اللہ دین دا اللہ دوستانی نبیس اس کے. الا ان تتقوا منهم تقام، لیکن کتا سزان ساتے ددی نزان ساتل. وَيُحَذِّرُكُمُ اللَّهُ نَفْسَهُ، وَيَرَدَرْكِيَ اللَّهُ تَعَوْسَ دَخْبَلْ زَانَّا. وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ، وَخَاصَ اللَّهُ تَدِيغَرْ دِدَلْ. قُلْ إِن تُخْفُوا مَا فِي صُدُورِكُمْ أَوْ تُبْدُوهُ يَعْلَمُهُ اللَّهُ، تو آئے کپٹ ساتے آئے چستاسو پسینوں کی یا اخکار کوئے، عالم نے پائیوان اللہ. وَيَعْلَمُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ، اور ذکر عالم نے پائے سدنوں چر اسمانوں کے وبائے شریز مکہ کی. واللہ علی کل شیء قدیر، اللہ پارسی بانے قدرت دروں کے رے. یوم تجد کل نفس ما عملت من خیر محضرا، پاک رشوب ممی ہر یوتن حق عمل چیز کڑی د خیر عمل حاضر کڑے شوے. وما عملت من سوء، دارنگ عمل چیز کڑی بد. تود لو ان بینها وبینه امدا بعیدا، ارمان بکی چپ ما بین دے نفس و ما بین دے بد عمل کی مزل ویلریم. ویحذرکم اللہ نفسه، ویردر کی اللہ تعالی دخبل ذاننا. واللہ رؤوف بالعباد، واللہ دیر شفقت کو ان کے بندگانوں. قل ان کنتم تحبون اللہ، تو اے نبی کہ تاسو من کوید اللہ سرام. فاتبعونی، تابداریو کہ صرف زمان. یحببکم اللہ، اللہ بتاؤ سرمینو کی. ویغفر لکم ذنوبکم، وبخنبو کی تاستد گناون استاسو. واللہ غفور رحیم، اللہ تعالی بخن کو ان کے رحم کو ان کے. قل اطیعوا اللہ والرسول، تو تابداری کوئے اللہ و تابداری داغد رسول کوئے. فَإِن تَوَلَّوْا كَتَاسُمْ مُخْوَعَوْ دے تابدارینا. فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ، یقیناً اللہ تعالیٰ نخوخی کفر کن کو لرام. ان اللہ اصطفى آدم و نوحا، یقیناً اللہ تعالیٰ غرکڑی آدم علیہ السلام و نوح علیہ السلام. وآل ابراہیم اولاد ابراہیم علیہ السلام، وآل عمران اولاد عمران علیہ السلام. علی العالمین، پٹول خلقو. ذریتم بعضها من بعض، داخو یو نسل لے بعض پیداشی دبازنا. واللہ سمیع علیم، اللہ تعالیٰ سوری بار سپوئے رے. اذ قالت امرات عمران، کلشوئل بی بی دا عمران. رب انی نظرت لکا، یا ربا ما منخت کڑے تالران. ما فی بطنی دہغا سیچ دما پخیٹرے. محررن ازاد خدمت دین دباران. فتقبل منی، نتی قبول کے زمانہ. انکا انت السمیع العلیم، یقیناً تار سورے پار سپوئے. فلما وضعتها ارکلاش ازی گولا غیل رجینائے. قالت رب انی وضعتها انسا،
نوی ویل یا ربا ما خوزی گولا غل رجنیم واللہ عالم بما وضعت واللہ خبرو پاغی زنان شدیزی گولیوام ولیس الذکر کالانثام خند اغناری ناشدی طلب کو پشانت دائی جنائی شدی لور کریشوام وانی سمیتها مریم ایقینا مانم یخد دلر مریم وانی اعیذها بکا وذریتها ایقینا زپنائی وارم دلر پتا سراؤد دی اولاد درام من الشیطان الرجیم دا شیطان رتلشوینا فتقبلها ربها قبول حسن نو قبول اکراغل را رب دائے پا قبل اولو خیستا وانبتا نباتا حسنا وزرغن اکرا پا زرغن والی خیستا وکفلها زکریا وسپار لدائے پالنا زکریا علیہ السلام تا کلما دخل علیہا زکریا المحراب اور وقت داخل بشعایت زکریا علیہ السلام خاص عبادت خانے تا وجد عندها رزقا وبمنددائے پخوا کی رزق قال یا مریم انا لکی هذا دور تبی مریم دکم زینا تعالی دا روزی راغلیم قالت هو من عند اللہ غیوے بس داد اللہ طرف ندام ان اللہ یرزق من یشاء بغیر حساب یقینا اللہ روزی ورکی چارچی وغاڑی بے حسابا ہنالک دعا زکریا ربا دوخ کے دعا غوختا زکریا علیہ السلام نخبر ربنا قال رب هب لي من لدنك ذرية طيبة ویلے روا رو بخی ما تخاص پل طرفنا بچے پاک انک سمیع دعا یقینا قبل ان کے دعا گانوی فنادت الملائکان آواز ورکدتا ملائکو وهو قائم ودیولاڑو صلی فی المحراب دعا غختلا پخاص عبادت خانہ کی ان اللہ یبشرک بیحیاء یقینا اللہ تعالی زیر درکی بیحیاء مصدقا بکلمت من اللہ تصدیق کو ان کی بھی خاص کلمی چید اللہ طرف ندام وسیدن و سردار بئی و حسورن و پاک باز بئی و نبیون و نبی بئی من الصالحین کاملون کانونا قال رب انا یکون لی غلام وی زکریا علیہ السلام روا سرنگ کی ریشی ماد پارزوئے وقد بلغنی الکبر حال دار سیدنے مات زوڑ والے وامراتی آخر و خزم زما شرندام قال كذلك الله يفعل ما يشاء والوتا ملك بس دغسی اللہ تعالی کی سجواری قال رب اجعل لي آیا دو یا ربا وگردے ماد پارے و خاص نخام قال آیتک لا تکلم الناس ثلاثة ایام الا رمضان والوتا ملک ستان خدارا خبر بن کے خلق سرام دریر وزیم مگر پہ اشارام واذکر ربک کثیرا و یا دوخبر رب لردیر وسبح بالعشی والابکار اور تسبیح ویا پمازی گری کے او پسار وقتی وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ فَكَمْ وَخْشِوَ الْمَلَائِكُ اے مریم ان اللہ اصطفاک وطہرک یقیناً اللہ تعالیٰ تو غرکڑے اوتے پاک ساتلے واصطفاک علی نساء العالمین اور والے درکڑے تا پزنانوں دخل کٹولو یا مریم اقنتی لربک اے مریم تابداری کوا دا حکم دا ربستا واسجدی و سجدی کوا ورکعی ما واکعین اور رکوع کوا سرا دا رکوع کون کنا ذالک من انباء الغیب نوحیہ لیک داش ذکر شول بعضی دا خبرون دا غیب نیم
وحی قومنا دریتا تا وما كنت لديهم انت حاضر دری سرام اذ يلقون اقلامهم کلچ غرد والدی خپل قلمنا بنہر کے ایہم یکفل مریم دی مقصد دا شکم یوبا پالن کید مریم وما كنت لديهم اذ يختصمون انوی تو حاضر ددی سرا کلچ دی قرآن کی جگڑا کولا اذ قالت الملائکۃ یا مریم کم مخشو الملائکہ یا مریم ان اللہ یبشرک بکلمۃ منہ یقیناً اللہ تعالی زیر در کی پیو کلمی سرا شد اللہ طرف ندام اسمہ المسیح عیسی ابن مریم نون داغد مسیح عیسیٰ ازوی دا مریم وجیہن فی الدنیا والآخرہ مخوریز وی پا دنیا و باخرت کے ومن المقربین و عباد نجدو کڑوشون اللہ تعالی وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا او خبر بکئی دخل کو سرا پغیق دمور کی او پپوخ عمر کی ومن الصالحین عیبد کامل نیکاننا قالت ربی انا یکون لی ولد ویل مریم یا ربا سرنگی کی دیشی ماد پارا اولاد ولم یمسسنی بشر اور لاسن دے لگو لے ما سرائس بندان قال کذالک اویل و تجبیل دغسی بیم اللہ یخلق ما یشاء اللہ پیدا کی سچو غاری اذا قضا امرا کلچ ارادو کی دکولو دیوکار فإنما يقول له كن فيكون يقينا ويغيته شان عوشيم ويعلمه الكتاب والحكمة وتعليم وركي أغتد كتاب وسنة والتوراة والإنجيل والتوراة والإنجيل ورسولا الى بني اسرائيل او غرزی باغ رسول بنی اسرائیل تام انی قد جئتكم بآیت من ربکم ناغویل یقینا ماراولی تا استا موجزہ استاسو در ابد طرفنا انی اخلق لکم من الطین یقیناً جوڑون زتاسو لرا دخٹونا کہیت الطیر پشاند شکل مرغانو فانفخ فین پکیکم پائے کی فیکون طیرا بإذن اللہ نشیبال وطن کے مارغ داد اللہ پا حکم وابرئ الاکمہا والابرس اجوڑوم زد پہ مورنا پیدا شیڑن نوبرگی والا وحی الموتا جوندکو مزمڑی بإذن اللہ داؤن دا اللہ پہ حکم وَنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ او خبر درکم متاست پائے چتاسو سخراک غیرستو وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ واشتاسو جمع کوائے پخبلو کورنو کے ان فی ذالک لآیت لکم ان کنتم مومنین یقیناً پریٹولو کے معجزات دی تاسو لرا کتاسو ایمان روڑائے ومصدقا لما بین یدی من التورات اگر ظلم زو تصدیق ان کی رائے چھ زمانہ مخ کے نازل شوئے تورات
وَلِيُحِلَّ لَكُمْ بَعْضَ الَّذِي حُرِّمَ عَلَيْكُمْ او حلالون بتاؤ سباز آئے حرام کرشی بتاسوم وجئتکم بآیت من ربکم اراوڑی ماتا اس نورم دیر موجزہ ساسو درب طرفنا فاتقوا اللہ واطیعون نویر کوئے دا اللہ نا زماتا بداری کوئے ان اللہ ربی و ربکم فعبدون یقیناً اللہ تعالی زمان رب دے استاسم رب دے نبندگی اغل خاص گئے ھذا صراط مستقیم دا لار دا نیغام فلما حس عیسیٰ منہم الکفر ارکل شخ معلوم کو عیسیٰ علیہ السلام در خلقن کفر کول قال من انصاری الاللہ ویویل سوک دی زمان مرگر تیاکون کی اللہ تزان نزدے کئی قال الحواریون نحن انصار اللہ ویل حواریون ویل خاص مرگرو منگیو مگر تیاکون کی دا اللہ دلارے آمنا باللہ منگا ایمان راوڑے پا اللہ واشہد بیاننا مسلمون اور تو گواش آئقینا منگا خکارتا بداری کون کیوں ربنا آمنا بما انزلت ویل دی رب زمون ایمان راوڑے پائے چتا سے نازل کریم واتبعنا الرسول وتابداری کریم استاد رسول فاکتبنا مع الشاہدین نولی کا منگا سرد شہادت کو ان کو دا توحیدنا ومکروا ومکر اللہ اور پٹ چلو نے جوڑ کر دی دا پار دا قتل دا عیسیٰ علیہ السلام اور پٹ چلو کو اللہ دا غد بچ کولو واللہ خیر الماکرین واللہ تعالی بہتر چل جوڑا ان کو اذ قال اللہ یا عیسیٰ انی متوفیک نکل چوئل اللہ یا عیسیٰ ایقیدن زتا پورا اخلم ورافعوک الیا وراپورتکم دیوازان طرفتان ومطہرک من الذین کفروا وپاکم تعدرات کافراننا وجعل الذین اتبعوک فوق الذین کفروا اگر زما کسان درشستا تاویری پورتدائے کسان نشری کافر الى یوم القیامہ تر قیامت نزدے پورے ثم الی مرجعکم بیا بخاسمات استاسو پیشیم فاحکم بینکم فیما کنتم فی تختلفون نفیصلہ بکم استاسو درمیان پائے خبروں کی شتاسو بکی اختلاف کوئے فاما الذین کفروا نو کافر خلق شری فعذبهم عذابا شدیدا نعذاب اور کم زاغی لرا عذاب سخ فی الدنیا والآخرہ پا دنیا آخرت کے وما لهم من ناصرین نبیدی لرائی سک مددگار واما الذین آمنوا وعملوا الصالحات آکسان چیمان راوڑے عمل نے کڑی مطابق دواہی فیوفیہم اجورہم پورا بورکی اللہ دیتا ثوابون دا عملون ذریم واللہ لا يحب الظالمین واللہ تعالی اسمین نکید ظلم کن کو سلام ذالک نتلوہ علیک من الآیات داش ذکر شول بیانو منگا دل را پتاواندیم
چایتنا دا توحید دا اللہ دی و ذکر الحکیم و نصیحت حکمت نڈک. انا مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، یقیناً شان دا عیسیٰ علیہ السلام دا پیدائش پنی دا اللہ پشان دا آدم علیہ السلام دے. خلقہ من تراب، جوڑ کرو اللہ تعالیٰ دلرا دا خورنا. ثم قال له کن فیکون، بے اولا غطا شط یو انسان مشواغ یو انسان. الحق من ربک، حق آغی جاستا در رب دا طرف نہیں. فلا تکم من الممترین، نمکی گاد شک ان کو ڈلنا بحق کے. فمن حاجک فیہ من بعد ما جاک من العلم، نسوک جی جگڑ کی تاثرا پدے حق کے رسو دائنا چراغ لیتا توحیم. فقل تعالوا نوائدی تراشے ندعو ابنانا و ابناکم، شرو بلو زامن زمگو زامن ساسو، و نسانا و نساکم، زنان زمگو زنان ساسو، وانفسنا وانفسکم، و مرگری زمگو مرگری ساسو. ثم نبتہل بیاباجزیو کو اللہ تام، فنجعل لعنت اللہ علی الکاذبین، نو بغاڑو لعنت اللہ ذرا پدرو جنو خلقو. ان ھذا لہو القصص الحق، یقیناً داشر خامخا بیان دے حق. وما من الہ الا اللہ، ننشت اقدار دبندگئی سوک سوا دا اللہ نام. وَإِنَّ اللَّهَ لَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ، یقیناً اللہ تعالیٰ دے زور اور حکمت والے. فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ عَلِيمٌ بِالْمُفْسِدِينَ، کدی مخواڑوں یقیناً اللہ تعالیٰ علم لرون کرے پو فساد کو ان کو. قل یا اہل الکتاب تعالوا الى کلمة سواء بیننا و بینکم، وائے کتابیانو تعالوا راشیم الى کلمة یو کلمتا سوائم بیننا و بینکم، چی برابر دفن پمین زمگا و من ستاسو کی. اللہ نعبد الا اللہ، کلمہ دارا بندگی بنکو سوا داللہ نام. ولا نشرک به شیئا، ان بشرکو اللہ تعالی سریسیز. ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون اللہ، او منبا نصیبہ زمگا بعض لرا اختیار مند شریعت داللہ نسیوام. فَإِن تَوَلَّوْا نُكَدِيمُ مُخْوَارُوا فَقُولُوا اشْهَدُوا بِأَنَّا مُسْلِمُونَ، نوائدی تگواش تاسو یقیناً من پورا مسلمانانیو. یا اہل الکتاب، اے کتاب والو، لِمَ تُحَاجُّونَ فِي ابراہیم، ولی جگڑی کوئے تاسو پبارد ابراہیم علیہ السلام کی. وما انزلت التوراۃ والانجیل الا من بعد، انہی نازل شے تورات انجیل مگر رسول ابراہیم علیہ السلام نام. افلا تعقلون، ولد عقل نکارنا لے. ہاں انتم ہاؤلاء، خبردار تاسو اے دغ کسانو، حاججتم فیما لکم به علم، جگڑی کو اے پا خبر کی چھ تاسو لرا پائے لمشترے. فلم تحاجون فیما لیس لکم به علم،
نولی جگڑی کوئے داس خبر کی چنی ستاسو لا پائے بنے سلم واللہ یعلم وانتم لا تعلمون اللہ پوئی کی پارسو تاسو نبوئے گئے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا نو ابراہیم علیہ السلام یہودی و نصرانی ولكن كان حنیفا مسلما لیکن کلک پر توحید باندھے پورا تابعداری کو ان کے وما كان من المشرکین نو د مشرکان دلنا ان اول الناس بابراہیم یقینا دیر نزدې د خلقنا ابراہیم علیہ السلام تا للذین تبعوا خامخا کسانو چراغ تابعداری کړي وهذا النبي والذين آمنوا ودا نبی رسل آسو ایمان راوړل سلام والله ولی المؤمنین اللہ تعالی خاص مددگار ایمان والوں ود طائفة من اهل الكتاب لو يضلونكم غاری اوڈلا د کتابیانو نا چې گمراه کی تاسو لرام وما يضلون الا انفسهم ان گمراه کی دی مگر خپل ځانونه وما يشعرون او دین پوئی یا اهل الكتاب لم تکفرون بآیات اللہ اے کتابیانو والے کفر کرے دا اللہ پایتون تورات وانتم تشہدون حال داری شتاسو پائے لم لرائے یا اہل الکتاب لم تلبسون الحق بالباطل اے کتاب والا والے گڑوڑ کرے حق پا خلق بانی پسود باطل وتكتبون الحق وانتم تعلمون ولی پٹوئے تاسو حق و حال دارے شپوئے لرائے وقال طائفة من اہل الكتاب اولی اور ڈلی دا کتابیان اخبر مرگروتا آمنوا بالذی انزل علی الذین آمنوا وجہ النہار ایمان خکارک ہے پاغیسی شنازر شیر پر ایمان والو پاول دروس کے وکفروا آخرہو بیا کفرو کے پاخر دروس کے لعلہم یرجعون دید پاراش دا خلق واپسی دا دننا ولا تؤمنوا الا لمن تبع دینکم او خبر امانے دیشا ما سوا دا غشانا چتابداری دین استاسو قل ان الہدا ہد اللہ تو یقینا ہدایت سے خود اللہ ہدایت دے ان یوتا احد مثل ما اوتیتم آیا ورکی دیشی بل چاہتا پشانت دائی چتاو صدر کرے شیرے او یحاجوکم عند ربکم یا ضرور کے دیشی سوک پتاسو پدلیل کے پنید ربستاسو قل ان الفضل بید اللہ تو یقینا فضل خدا اللہ پلاس کے دے یوتیہ من یشاء ورکی چالچ غاری واللہ واسع علیم اللہ فرا فضل والدے علم والدے یختص برحمته من یشاء خاص کی اللہ پخپل رحمت خاص سرا چال جو غاری واللہ ذو الفضل العظیم واللہ تعالی خاوند الفضل ومن اہل الكتاب من ان تعمنه بقنطار يؤديه اليك اور بعض کتابیاں ناغ سوکشترے خطو سر امانت کی دی یولو یا خزانہ نادا کی بیتاتا ومنهم من انتامنه بدینار
آواز دین عادی کتب امانت اور سر امانت کی دی او اشرف ہے لا یؤدیہ الیک نے ادا کی تا الا ما دمت علیہ قائما مگر صبری شتے داغ پخوا کی اولاد ذالک بانہم قالوا داد دی وجنا شدی وائی لیس علینا فی الامین سبیل چنشت پنگمانے پخوڑلو دمال دامیانو کی سگونا ویقولون علی اللہ الکذب اور جوڑی دی پا اللہ تعالیٰ بانے درو وهم یعلمون دی خبوئیم بلا دا سندا بلکی من اوفا بعہدی واتقا چاچی پورا والے کو دا اللہ پا لوزان بشکر دا خیانتنا فإن اللہ يحب المتقین یقیناً اللہ تعالیٰ خوخی متقیان لرام ان الذين يشترون بعهد الله وايمانهم ثمنا قليلا یقینا کسان چ اخلی د اللہ پلوز او قسم نخبلو دنیا معمولی اولئک لا خلاق لهم في الاخره دا کسان اس برخد ثواب نشت دی را باخرت کے ولا يكلمهم الله نوالا دی سر خبرے گئی ولا ينظر إليهم يوم القيامة ونبقول ديتا فرز قيامت ولا يزكيهم ونبقاكي ديرا ولهم عذاب أليم ودل ذي عذاب درناك وإن منهم لفريقا يلؤون ألسنتهم بالكتاب ويقينا بعض الذين خامخا يودلران تاویخ پلی جبی پا کتاب لستلو لتحسبوه من الكتاب دید پارانچ تاسو گمانو کے پاغد کتابنا وما هو من الكتاب اوند آغد کتاب دا اللہنا ویقولون هو من عند اللہ دیوائی داد اللہ دا طرف ندی وما هو من عند اللہ او حال دارے شد اللہ دا طرف ندی ویقولون علی اللہ الکذب اوائی دی پا اللہ بانے درو وهم یعلمون دی خبوئی ما کان لبشر ندی مناسب یو بند لرا ان یوتیہ اللہ الکتاب والحکم والنبوہ چورکڑی آغتا اللہ تعالیٰ سے کتاب و فیصلی و پیغمبری ثم یقول للناس بیاوید خلقتا کونوا عبادا لی من دون اللہ شیطاسو بندگی کو ان کی مالرا سوا اللہ نام ولیکن کونوا ربانین لیکن دیوی خلقتا شیطاسو خدائی خلق بما کنتم تعلمون الکتاب پدی وجہ شیطاسو خودن کوئے دا کتاب دا اللہ وبما كنتم تدرسون او پدی وجہ چتاسو لستل کوئے ولا يأمركم ان تتخذوا الملائكة والنبيين اربابا او حکم ندر کی تاس تدغ سے بندہ چونی سے تاسو ملائکو لراؤ پیغمبران در خدایان ایامرکم بالکفر آیا حکم در کی تاس تپ کفر کولو بعد اذن تم مسلمون پس دینا شتاسو توحید من کی ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ او کلچی واغست اللہ تعالی پوخ لوز دا پیغمبرانو
لما آتيتكم من کتاب و حکمہ خامخا چی درکڑے ماتا استاس کتاب و پوید دین ثم جاءكم رسول راشتا استا رسول مصدق لما معكم چی تصدیقون کی دائے کتابون چی تاو سرئی لتؤمنن به ولتنصرن خامخا ایمان بروڑے پدغ رسول و خامخا دا مگر تیاب کوئے قال اقررتم ویل اللہ تاسو اقرار کوئے دلی لغل واخستم علا ذالکم مصرین اقبل وی تاسو پدے باندے زمان لغل قالوا اقررنا دیم و اقرار لٹولو قال فاشهدوا والله فرمائن گواش تاسو وانا معكم من الشاهدين وزستا سرهم دگوائی کون کنیم فمن تولى بعد ذلك شاش مخوارو ددی نبی تابدارینا پس دی لوزنا فاولئک هم الفاسقون دا کسان پورنا فرمان دی افغیر دین اللہ یبغون آیا سوا دا دین دا لانا دا خلق لٹیم وَلَهُ أَسْلَمَ مَن فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ حال دا دے خاص غلرہ تعبیر یا سوچی دے اسمانون عظمکہ کے طوعاً وَكَرْهًا پخشالے و پخفگان یا پخشالے او پزور و الیہ یرجعون او خاصق تبادی اگرد ولیشیم قل آمنا باللہ وما انزل علینا تو ایمان راوڑے منگا پا اللہ او پائے چپا منگرمان نازل شیرین وما انزل علی ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب والاسباط و پائے نازل شیری پہ ابراہیم علیہ السلام و اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام و یعقوب علیہ السلام اولاد دہغ وما اوتی موسیٰ و عیسیٰ و پاغیش ورکڑشو موسیٰ و عیسیٰ علیہ السلام تا والنبیون من ربهم ورکڑشو نورو پیغمبران تد طرف درب داغینا لا نفرق بین احد منهم جدائنکم پیمان روڑلو کی پمند عشاء کی ددینا ونحن له مسلمون خمگ خاص اللہ تے اخلاص کو ان کی ومن یبتغی غیر الاسلام دینا اور چاچو لٹو سوا دے اسلام نابل دین فلن يقبل منه اشترے قبول بنکلشی داغنا وهو في الآخرة من الخاسرین اور دے وہی باخرت کے دا پورا زیانکارونا اور دے وہی باخرت کے دا پورا نقصانیانونا کیف یہد اللہ قوما کفروا بعد ایمانہم سرنگ توفیق ورکی اللہ دی ایمان حق قوم تا چی کفر کری پس ایمان روڑلو دلینا وشہدو و پس شہادت قولنا شأن الرسول حق دا رسول حق وجاہم البینات اور اغلی دی تمخکار دلیلنا دل حقانیت واللہ لا یهدی القوم الظالمین واللہ توفیق دا ہدایت نور کی قوم ظالمانو تا اولئک جزاؤہم ان علیہم لعنت اللہ دا کسان دا دی سزا دادا چپدی باندی دے لعنت دا اللہ دا طرفنا والملائکت او دا ملائکو دا طرفنا والناس اجمعین دا خلق طولنا خالدین فی عام شبیدی پدی لعنت کی
لا يخفف عنهم العذاب نمشیس بکرے دین عذاب مقرر دیم ولا هم ينظرون نبدل اسم مهلت ورکریشی الا الذين تابوا من بعد ذلك مگر آکسان چی توبہ اکڑا پس دینا واسلہو عمل نیک فإن اللہ غفور رحیم یقین اللہ بخنک ان کے رحم کو ان کے ان الذین کفروا بعد ایمانہم یقین آکسان چی کفر کو پس ایمان روڑنا ثم ازدادوا کفرا یا پاخ پارشو بکفر لن تقبل توبتهم شربا قبول نشید دی توبہ وحد وطلوز ساکین اولئک هم الضالون ودا کسانم دی پورا گمراہان دی ان الذین کفروا وماتوا وهم کفار یقینا کسان چی کفر اکڑے عمرشی بداس حال کی چی کافر وی فلن يقبل من احدهم ملء الارض ذهبا نیشرا قیشر قبول بنکڑی شید دی دیو تنم ڈک ازمک اثر در ولگ افتدا بے اگر کدے بدلا اور کی پاغے اولئک لهم عذاب علیم دا کسان دیل عذاب درناک دے وما لهم من ناصرین انبی دیل ایسوک مددگار